السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے تہاکوں ݙسوں وی سہی۔ راجدھانی دے وچ اڄ افسوسناک ہک حادثہ، سانحہ آکھوں، دہشت گرد حملہ تھئے اڄ لڳ بھڳ 10 سال دے بعد۔ اسلام آباد دے ایویں آکھو جی 11 مرکز جوڈیشل کمپلیکس، اوندے بالکل مین گیٹ جیڑھا ہے مرکزی دروازہ، اوندے سامݨے اڄ ہک خوفناک دھماکہ تھئے، جیندے نتیجے دے وچ 12 لوک شہید تھئن، جیندے وچ وکیل وی ہن، اوندے وچ سائلین وی ہن، عام آدمی اپݨے کیسیں دی خاطر آئے ودے ہن، بائیکی اتے محنت مزدوری کرݨ والے جیڑھے لوک ہن، او وی شامل ہن، عام شہری وی شامل ہن۔ بڑا افسوسناک واقعہ تھئے اڄ۔ تحریک طالبان پاکستان نے ایں دہشت گرد حملے دی ذمہ داری قبول کیتی ہے۔ اے خوفناک جیڑھا حملہ تھئے، ایندے وچ آکھیا اے ویندا پئے، بھارتی اسپانسرڈ تے افغان طالبان دی پراکسی فتنۃ الخوارج، جیں ذمہ داری وی قبول کیتی ہے، ٹی ٹی پی، انہاں نے اے حملہ کیتے۔ جی 11 کچہری دے ٻاہر خودکش دھماکہ تھئے، 27 زخمی تھئن۔ وزیر داخلہ محسن نقوی اڄ اتھاں پہنچے ہن، انہاں نے آکھیا کہ 12 وڄ کے 39 منٹ دے قریب اے حادثہ تھئے۔ سی سی ٹی وی فوٹیجز وی ہن، اوندے وچ وی مختلف ٹائم نظر آندے پئے ہن۔ ابتدائی رپورٹ دے مطابق دھماکے دے وچ کچہری دے ٻاہر کھڑے ہوئے لوک زد اچ آئن۔ قریب جیڑھیاں گݙیاں موجود ہن، انہاں کوں بھا لڳ ڳئی ہے۔ دھماکے دے فوراً بعد عمارت کوں خالی کرایا ڳئے۔ اتھاں موجود لوگوں کوں بحفاظت ٻاہر بھیجا ڳئے۔ زخمیاں کوں پمز ہسپتال دے وچ منتقل کیتا ڳئے۔ اینجھے ویلے وی، جیڑھے ویلے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے، 22 زخمی پمز دے وچ زیر علاج ہن تے ݙو لوک جیڑھے ہن، جیڑھے انتہائی زخمی ہن، زیادہ زخمی ہن، انہاں دے اہل خانہ انہاں کوں پرائیویٹ ہاسپٹل دے وچ خود گھن کے ڳئے ہن۔ اے ہے جناب دھماکے دی اپڈیٹ۔ وزیر داخلہ محسن نقوی اڄ میڈیا نال ڳالھ مہاڑ وی کیتی ہے تے میڈیا نال ڳالھ مہاڑ دے وچ محسن نقوی صاحب آکھیے جو ایں دھماکے دے جیڑھے ذمہ داران ہن، انہیں کوں بے نقاب کیتا ویسی، انہاں کوں سامݨے گھن کے آندا ویسی تے انہیں دے خلاف بھرپور کارروائی کیتی ویسی۔ ݙوجھے ملکیں دے توں وی کوئی ملوث تھیا تاں انہیں کوں معاف نہ کیتا ویسی۔ ساکوں اندازہ ہے جو افغانستان کیا کریندا پئے۔ سیکورٹی دے اتے کہیں قسم دا کوئی سمجھوتہ نہ تھیسی۔ یاد رہوے جو اینجھے ویلے ترے ملکی سیریز وی تھیندی پئی ہے راولپنڈی کرکٹ سٹیڈیم دے وچ، سری لنکن ٹیم وی موجود ہے۔ تے اے جناب، ایں توں علاوہ ہک سپیکر کانفرنس تھیندی پئی ہے، بین الپارلیمان سپیکر کانفرنس تھیندی پئی ہے۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی چیئرپرسن ہن، چیئرمین ہن، او میزبانی کریندے پئن۔ پاکستان دی میزبانی دے وچ کئی ملکاں، درجناں بلکہ 28 ملکیں دے قریب جیڑھے لوک ہن، مندوب ہن، سپیکرز ہن یا پارلیمان دے وابستہ افراد ہن، او ایں کانفرنس دے وچ شریک ہن۔ وزیر دفاع خواجہ آصف دا بیان وی سامݨے آیا۔ انہاں آکھیا جو اسلام آباد دھماکہ ایں ڳالھ دی چتاوݨی ہے، وارننگ ہے جو اے سارے پاکستان دی جنگ ہے۔ کابل دے حکمران پاکستان دے وچ دہشت گردی کوں روک سڳدن، لیکن او ایں جنگ کوں اسلام آباد تک گھن کے آئن۔ اے ایں ڳالھ دا پیغام ہے جو او امن نہیں چاہندے، جنگ چاہندن۔ پاکستان بھرپور جواب ݙیوݨ دی قوت رکھیندے۔ ایہو سویں ماحول دے وچ کابل دے حکمراناں نال کامیاب مذاکرات دی امید رکھݨ بیکار ڳالھ ہے، بلکہ عبث ہے۔ انہاں دے لفظ عبث یوز کیتے، بالکل عبث ہے۔ انہاں اے وی آکھیے جو ایں حملے دا بھرپور جواب ݙتا ویسی۔ ایں دھماکے دی مذمت صدر مملکت، وزیر اعظم، جیڑھے سندھ دے وزیر اعلیٰ ہن، پنجاب دے وزیر اعلیٰ، بلوچستان دے وزیر اعلیٰ، خیبر پختونخوا دے وزیر اعلیٰ، سب نے مذمت کیتی ہے تے پاک فوج نال، سیکیورٹی ادارے نال شانہ بشانہ کھڑے تھیوݨ دا اعلان کیتے۔ تحریک انصاف اسلام آباد دھماکے دی مذمت کیتی ہے۔ بیرسٹر گوہر آکھیے جو دہشت گردی دے خلاف اساں ہک مٹھ ہیں، سیکیورٹی فورسز ملک دی خاطر جانیں دے نذرانے ݙتن، دہشت گردی دا ناسور ختم تھی کے راہسی، اندرونی تے بیرونی دشمن کوں، اندرلے تے ٻاہر آلے دشمن کوں، آندری تے ٻاہری دشمن کوں شکست ݙیسوں اور ہک مٹھ تھی کے شکست ݙیسوں۔ اے ہک اہم بیان ہے، چیئرمین ہن پاکستان تحریک انصاف دے۔ وزیر اطلاعات عطا تارڑ وی اڄ گفتگو کیتی۔ انہاں آکھیا جو پوری دنیا بھارت تے افغانستان دا جیڑھا اے مکرور چہرہ ہے، او ݙیکھ گھدے۔ افغان سرزمین توں دہشت گرداں کوں مدد ملدی پئی ہے۔ افغانستان کوں دہشت گردی دے کئی واری ثبوت ݙے چکے ہیں۔ اساں دہشت گردی دے وچ ملوث عناصر کوں کہیں صورت معاف نہ کریسوں، کہیں صورت انہیں کوں نہ بخشا ویسی۔ اساں پور چیسوں، بدلہ گھنسوں۔ اے ہے جناب حملے دی ڳالھ۔ اݙا وانا اچ ہی کیڈٹ کالج دے وچ کل حملہ تھیا تے 650 کیڈٹ پھس ڳئے ہن۔ اڄ انہاں کوں بحفاظت ریسکیو کر گھدا ڳئے۔ دہشت گرد اتھاں خودکش ہن، او مارے ڳئے، ترے دہشت گرد ہلاک تھئے۔ ٻیا جیڑھا وݙا واقعہ ہا، او 27ویں آئینی ترمیم کل سینیٹ چوں پاس تھئی تے اڄ قومی اسمبلی چ پیش تھی ڳئی ہے۔ تے وزیر قانون اعظم نذیر تارڑ اڄ آکھیے جو مشترکہ کمیٹی اچ اپوزیشن کوں ٻاہوݨا چاہیدا ہا۔ میثاق جمہوریت اچ وی تمام جماعتاں شامل ہن، اپوزیشن وی شامل ہے۔ میثاق جمہوریت اچ وی بنیادی نکتہ جیڑھا ہے، او ایہو ہا جو صوبوں دے معاملات جیڑھے ہن تے جیڑھے آئینی مقدمات ہن، او آئینی عدالت ہی ݙیکھسی۔ وزیر قانون اعظم نذیر تارڑ اے وی آکھیے کہ سپریم کورٹ اچ دیوانی مقدمات سمیت 62,000 توں زائد مقدمات زیر التوا ہن، جیڑھے انہاں سݨن۔ بل اچ سوموٹو اختیار ختم کرݨ دے طریقہ کار کوں وی بدلا ڳئے، وضع کیتا ڳئے۔ ترمیم پاس تھیندی ہے تاں موجودہ چیف جسٹس ہی آئینی کمیشن تے ایہو سویں فورم دے اداریاں دے سربراہ ہوسن۔ مطلب جسٹس یحییٰ آفریدی دے بارے چ انہاں نے اے ڳالھ کیتی ہے۔ انہاں اے وی آکھیے جو ایندے بعد ݙوہاں چیف جسٹسز دے وچوں سینئر جج اداریاں دے سربراہ ہوسن۔ مطلب موجودہ چیف جسٹس یحییٰ آفریدی توں بعد جیڑھا سینئر جج ہوسی، آئینی عدالت دا ہووے، بھاویں سپریم کورٹ دا ہووے، او تمام ادارے دی سربراہی کریسی۔ پی ٹی I نے اڄ حسب توقع مخالفت کیتی ہے، انہاں نعرے بازی کیتی ہے ایوان دے وچ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر آکھیے جو 27ویں جیڑھی ترمیم ہے، اساں اوکوں کہیں صورت دے وچ نہ ترمیم سمجھدے ہیں تے نہ ہی ایکوں منیسوں۔ انہاں آکھیے جو ایٹمی ملک دا سربراہ باکو اچ ٻہہ کے ترمیم دی منظوری ݙیندا پئے۔ قانون دے سامݨے ہر کہیں کوں جواب ݙیوݨے، ہر کوئی جواب دہ ہے قانون دے سامݨے۔ قانون دے سامݨے جواب دہ ہووݨ ہی اصل جمہوریت ہے۔ دنیا اچ کہیں صدر دے کولوں ایہو سواں استثناء کوئی نہیں۔ انہاں آکھیے جو اساں کوشش کریسوں جو صدر کوں قانون دے کٹہرے دے وچ گھن کے آؤں۔ رہنما پیپلز پارٹی اچ خطاب کیتے۔ انہاں آکھیے جو جنرل مشرف دے حامی ݙوجھے پاسے ٻیٹھن۔ مشرف دے پولنگ ایجنٹ توں گھن کے مہم چلاوݨ تک اے لوگ مشرف دے نال رہ ڳئے۔ انہیں کوں جیڑھے ویلے حکومت ݙتی ڳئی ہے تاں انہیں دے اسپیکر دے کولوں درجناں بل آندے ہن تاں او منٹاں سیکنڈاں اچ پاس تھی ویندے ہن۔ پارلیمنٹ اچ بل پڑھیا ہی نہ ویندا ہا، بلکہ رولنگ ݙے ݙتی ویندی ہئی جو ایں بل کوں پڑھیا ہویا سمجھا ونڄے۔ جمہوری عمل صرف جمہوری ماحول دے وچ ہی مکمل تھیندے۔ ویسے تہاکوں میں ݙسیندا ونڄاں کہ قومی اسمبلی دے وچ 27ویں آئینی ترمیم پاس کرݨ کیتے ݙو تریہائی اکثریت یعنی 224 ووٹ درکار ہن حزب اقتدار کوں، تے انہیں دے کولوں مجموعی طور دے اتے 277 ووٹ موجود ہن۔ قومی اسمبلی دا مکمل ایوان 336 ارکان تے مشتمل ہے۔ نون لیگ دے 126 سیٹاں ہن، پیپلز پارٹی دے 74 ہن، ایم کیو ایم دے 22 سیٹاں ہن۔ اے سب حکومتی اتحاد دا حصہ ہن۔ ق لیگ دے پنج، استحکام پاکستان پارٹی دے چار ارکان وی حکومت دے نال ہن۔ چار آزاد ارکان وی حکومت دی حمایت کریندے پئن۔ اسپیکر ایاز صادق آکھیے جو اپوزیشن لیڈر دے تقرر دے اتے جیڑھا ہے انہاں وضاحت وی ݙتی ہے۔ انہاں آکھیے جو اپوزیشن لیڈر دا معاملہ عدالت دے وچ زیر سماعت ہے، جیڑھے ویلے تک عدالت فیصلہ نہیں کریندی، میں کوئی فیصلہ نہیں کر سکدا۔ انہاں اے وی آکھیے جو تساں نہیں چاہندے جو عمر ایوب واپس آ ونڄن۔ انہاں آکھیے جو اتھاں لوگ الیکشن تھیوݨ دے بعد وی واپس آئن، ایہو سویاں مثالاں وی موجود ہن کہ ہک سیٹ پہلے خالی قرار ݙتی ڳئی ہے، اتھاں الیکشن تھئن، ول کیس عدالت اچ ہا، عدالت اوندے حق اچ فیصلہ ݙتے تاں لوگ واپس آئن ایوان دے وچ۔ اے انہاں نے اڄ ڳالھ کیتی۔ اے جناب ڳالھیں ہن، خبراں ہن راجدھانی اچ۔ باقی حال حویلہ ہݨ کل منظوری تھیوݨی ہے، باقی حال حویلہ کل ݙیسوں۔ صورتحال اسلام آباد دے وچ جیڑھے حالات ٹائٹ ہن سیکیورٹی دے حوالے نال، خاص طور دے تے جیڑھا کجھ تھیندا پئے ملک دے وچ، بلکہ خواجہ آصف تے اے وی آکھیے جو ملک دا ہر شہر جیڑھا ہے اینجھے ویلے ایویں سمجھو خطرہ موجود ہے کہ اتھاں کوئی نہ کوئی دہشت گرد واقعہ تھی سڳدے۔ سندھ دے وچ وی کراچی سمیت دفعہ 144 نافذ کر ݙتی ڳئی ہے۔ پنج یا پنج توں ودھ افراد لوگ کٹھے تھیسن تاں انہاں دے خلاف کارروائی تھی سڳدی ہے۔ اے جناب راجدھانی دی کہانی، باقی حال حویلہ خیر خبراں تہاکوں سݨائی ݙیسوں۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔